इस वक्त नहीं जो साढ़े मुर्शद के खिलाफ बड़े ज्यादा इस वक्त उन्होंने मजबूर उन्होंने सानू साडा पीरो मुर्शद दिता साडा पीरो मुर्शद पैदा होया ये शान उन्होंने साढ़े इलाके उन्होंने चल के दुआरे जुदा गाना कर दी साढ़े को अफसर कर दी साडा पीर अफसर साढ़े पीर का नाम अल्लाह ताला की जात बाबरकत इस डेरे में सदा अफसर रखे अल्लाह ताला की जात बाबरकत इन कोई किसी किस्म की तंगी खुशी ना आए एक मेरी गुजारिश है कि जी बाबा की जिंदगी दे कोई क्योंकि वो एक बहुत बड़ा दिल है बहुत बड़ा दिल रख वो इतनी बड़ी बद इंतजामी को बर्दाश्त कर रहे लेकिन शायद उन्हें ऐसा ना हो मेरी सारे दोस्तों की गुजारिश है कि खुदा का खौफ करके ये जी बद इंतजामी करने जो भी हमारा खान पीन का मामला होता है उसको ग्रेस नहीं मुझे फिर भी कहा नहीं आता लेकिन उसको जरूर ग्रेस करिए मेरी खास सारे दोस्तों एक गुजारिश अल्लाह ताला ने जाते बाबरकत सानू उम्र बाबा जाने मैनू ईमान है कि मैंने अपने बाबा जी बहुत हकीकत इंतहाई और कोई मरीज ये नहीं आ सकता कि मैंने बाबा जी हकीकत थी लेकिन खुदा की कसम खा के कहना कि असं लोग मेरा मतलब है बाबा का इकराम करना जाने ही नहीं सानू इकराम करना आया ही नहीं उन्होंने ही साडा किया जो भी किया साडा इकराम बाबा जी नहीं किया साडे ताकत नहीं हो सके उन्होंने इकराम कर सकते सानू अल्लाह ताला ने औखा ही कर दिया कि बाबा जी पहचान सके उन्होंने सानू गरीबां नूं मस्कीनां नूं कालर दे बंदियां नूं इन्ना चुकिया यानी किहड़े किहड़े इलाके दे लोग इत्थे मौजूद ने ये किहदी शान है ते साडे अफसर दी शान ये साडे बाबा तो बाद मुर्शद ने सारे आके अपनी अपनी तौफीक मुताबिक जिस तरह भी अपना दिल करता है आके ज़ियारत करो सब लोग सब मुरीद या मुरीदैन जड़े ने वो आके ज़ियारत करो ज़ियारत भी करनी है ना आगे खड़ा कर लो المدد يا غوث المدد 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 चलो भाई चलो والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها كذبت ثمود بطغواها إذ انبعث أشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. أعوذ بالله السميع العليم من الشيطان
الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم أولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله خير من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد صلى الله عليه وسلم أبا أحد من رجالكم ولكن رسول الله خاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعائي ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب اللهم صل على سيدنا مولانا محمد صلاة تؤتينا بها من جميع الأحوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك على كل شيء قدير اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وأصحابه وبارك وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا जो पढ़िया गया आमीन आंखों के अल्लाह ताला सबको याद जो पढ़िया कलाम पाक या इस्तगफार का कबूल फरमा या अल्लाह दसाब सरकार दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम जात अब्दुल के मुझे सदक़ पेश फरमा या अल्लाह फरमा मेहरबानी फरमा रहमत फरमा इन दसाब सरकार दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम Allah Taala kata Allah Subhanahu wa taala berkata ilani ya Allah Taala sekarang dalam semua ya Allah bangsa itu sarah kitab pemerhati di rusa ya Allah orang terlalu parsa या अल्लाह जितनी वुसअत थी उस या अल्लाह करम फरमा अपने अनवार के अपने रहते में बादशाह फरमा करम फरमा और मेहरबानी फरमा और इस खिदमत से या अल्लाह रुकनी सजा उन्हें खैर सीरत फरमा
या अल्लाह बार तेरी बार से दुआ कर रहे हैं कितने सारे सबके नेक आजाद पूरियां फरमा या अल्लाह जिन्हें नेक साले औलाद अल्लाह उन्हें नेक और साले औलाद अता फरमा या अल्लाह सब खिदमत तौफीक अता फरमा या अल्लाह सबकी औलाद नेक बना या अल्लाह इस तरह फिर दुआ कर रहे हैं तेरी बारगाह बुलंद से जितने भी ज़ायरीन ने कीरतमान मोहब्बत प्यार में दूरों लेकर जितने भी आए हैं या अल्लाह इसकी दिलेर की मोहब्बत प्यार की रख दे मौला करीम उन्हें सारियां जात या अल्लाह तू रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम इस पे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम की सुन्नत मुबारक से चलने वाला बंदा या अल्लाह की सारे दुआएं के नेक और साले आदमी या अल्लाह इर्द करो फरमा तेरा सब करते हुए सानू नेक और साले अमल करने को भी अता फरमा इनका ज़ायरीन ने या अल्लाह नवीन तकलीफ चिनवाई असी की दरेशा बदलो मदद करने की तकलीफ आई हुए असी या अल्लाह इन्हें करम फरमा दूरों वाले तो खुशी तौर पे करम फरमा सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम जुमला जारी गुजारिश है कि बगैर खाने के लंगर से कोई आदमी न जाए कोई ऐसा बड़ी मेहरबानी लंगर खा के होते भी बाहर चलो सारे जेडे बाहर फल गए सारे पढ़ लो वंड दो जेड़ा मर्जी पढ़ ले वंड दे सारे فآلد عجوز وهذا ضعيف هذا لشيء عجيب قالوا وتعتذر من أمر الله رحمة الله وبركاته عليهم أهل البيت إنه حميد مجيد فلما ذهب عن إبراهيم الروع وجاء يجادلنا في قوم لوط إن إبراهيم لحليم أواه منيب يا إبراهيم أعرض عن هذا إنه قد جاء أمر ربك وإنهم آتيهم عذاب غير مردود ولما جاء رسلنا لوطا سيء بهم وضاق بهم ذرعا وقال هذا يوم عصيب وجاءه قومه يهرعون إليه ومن قبل كانوا يعملون السيئات قال يا قوم هؤلاء بناتي هن أطهر لكم فاتقوا الله ولا تخزون في ضيفي أليس منكم رجل رشيد قالوا لقد علمت ما لنا في بناتك من حق وإنك لتعلم ما نريد قال لو أن لي بكم قوة أو آوي إلى ركن شديد قالوا يا لوط إنا رسل ربك لن يصلوا إليك فأسر بأهلك بقطع من الليل ولا يلتفت منكم أحد إلا امرأتك إنه مصيبها ما أصابهم إن موعدهم الصبح أليس الصبح بقريب فلما جاء أمرنا جعلنا عليها سافلها وأمطرنا عليها حجارة من سجيل منضود مقسمة عندهم من الظالمين ببعيد وإلى مدين أخاهم شعيبا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره ولا تنقصوا الميزان إني أراكم بخير وإني أخاف عليكم عذاب يوم محيط ويا قوم أوفوا المكيال والميزان بالقسط ولا تبخسوا الناس أشياءهم ولا تعثروا في الأرض مفسدين بقية الله خير لكم إن كنتم مؤمنين وما أنا عليكم بحفيظ قالوا يا شعيب أصلاتك تأمرك أن نترك ما يعبد آباؤنا
أو أن نفعل في أموالنا ما نشاء إنك لأنت الحليم الرشيد. قال يا قوم أرأيتم إن كنت على بينة من ربي ورزقني منه رزقا حسنا وما أريد أن أخالفكم إلى ما أنهاكم عنه إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. ويا قوم لا يجرمنكم شقاقي أن يصيبكم مثل ما أصاب قوم نوح أو قوم هود أو قوم صالح وما قوم لوط منكم ببعيد واستغفروا ربكم ثم توبوا إليه إن ربي رحيم ودود. إن ربي رحيم ودود. قالوا يا شعيب ما نفقه كثيرا مما تقول وإنا لنراك فينا ضعيفا ولولا رهتك لرجمناك وما أنت علينا بعزيز. قال ما تعملون مخلوق. ويا قوم اعملوا على مكانتكم إني عامل سوف تعلمون من يأتيه عذاب يخزيه ومن هو كاذب وارتقبوا إني معكم رقيب. ولما جاء أمرنا نجينا شعيبا والذين آمنوا معه برحمة منا وأخذت الذين ظلموا الصيحة فأصبحوا في ديارهم جاثمين كأن لم يغنوا فيها ألا بعدا لمدين كما بعدت ثمود. ولقد أرسلنا موسى بآياتنا وسلطان مبين إلى فرعون وملئه فاتبعوا أمر فرعون وما أمر فرعون برشيد يخدم قومه يوم القيامة فأوردهم النار وبئس الورد المورود. وأتبعوا في هذه اللعنة ويوم القيامة بئس الرزق المرفوض. ذلك من أنباء القرى نقصه عليك منها قائم وحسيد. وما ظلمناهم ولكن ظلموا أنفسهم فما أغنت عنهم آلهتهم التي يدعون من دون الله من شيء لما جاء أمر ربك وما زادوهم غير تتبيب. وكذلك أخذ ربك إذا أخذ القرى وهي ظالمة إن أخذه أليم شديد. إن في ذلك لآية لمن خاف عذاب الآخرة ذلك يوم مجموع له الناس وذلك يوم مشهود وما نؤخره إلا لأجل معدود. يوم يأتي لا تكلم نفس إلا بإذنه فمنهم شقي وسعيد. فأما الذين شقوا ففي النار لهم فيها زفير وشهيق خالدين فيها ما دامت السماوات والأرض إلا ما شاء ربك إن ربك فعال لما يريد. وأما الذين سعدوا ففي الجنة خالدين فيها ما دامت السماوات والأرض إلا ما شاء ربك. عطاء غير مجبور. فلا تك في مرية مما يعبد هؤلاء ما يعبدون إلا كما يعبد آباؤهم من قبل وإنا لنوفيهم نصيبهم غير منقوص. ولقد آتينا موسى الكتاب فاختلف فيه ولولا كلمات سبقت من ربك لقضي بينهم وإنهم لفي شك منه مريب. وإن كلا لما ليوفينهم ربك أعمالهم إنه بما يعملون خبير. فاستقم كما أمرت ومن تاب معك ولا تطغوا إنه بما تعملون بصير. ولا تركنوا إلى الذين ظلموا فتمسكم النار وما لكم من دون الله من أولياء ثم لا تنصرون. وأقم الصلاة طرفي النهار وزلفا من الليل إن الحسنات يذهبن السيئات ذلك ذكرى للذاكرين.
واصبر فإن الله لا يضيع أجر المحسنين فلولا كان من القرون من قبلكم أولو بقية ينهون عن الفساد في الأرض إلا قليلا ممن أنجينا منهم واتبع الذين ظلموا ما أترفوا فيه وكانوا مجرمين وما كان ربك ليهلك القرى بظلم وأهلها مصلحون ولو شاء ربك لجعل الناس أمة واحدة ولا يزالون مختلفين إلا من رحم ربك ولذلك خلقهم وتمت كلمة ربك لأملأن جهنم من الجنة والناس أجمعين وكلا نقص عليك من أنباء الرسل ما نثبت به فؤادك وجاءك في هذه الحق وموعظة وذكرى للمؤمنين وقل للذين لا يؤمنون اعملوا على مكانتكم إنا عاملون وانتظروا إنا منتظرون ولله غيب السماوات والأرض وإليه يرجع الأمر كله فاعبده وتوكل عليه وما ربك بغافل عما تعملون بسم الله الرحمن الرحيم الف لام را تلك آيات الكتاب المبين إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين إذ قال يوسف لأبيه يا أبت إني لأجد 12 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا إن الشيطان للإنسان عدو مبين وكذلك يجتبيك ربك ويعلمك من تأويل الأحاديث ويتم نعمته عليك وعلى آل يعقوب كما أتمها على أبويك من قبل إبراهيم وإسحاق إن ربك عليم حكيم إن ربك عليم حكيم لقد كان في يوسف إن ربك عليم حكيم لقد كان في يوسف وإخوته آيات للسائلين إذ قالوا ليوسف وأخوه أحب إلى أبينا منا ونحن عصبة إن أبانا لفي ضلال مبين اقتلوا يوسف أو اطرحوه أرضا يخل لكم وجه أبيكم وتكونوا من بعده قوما صالحين قال قائل منهم لا تقتلوا يوسف وألقوه في غيابة الجب يلتقطه بعض سيارتهم إن كنتم فاعلين قالوا يا أبانا ما لك لا تأمن على يوسف وإنا له لناصحون أرسله معنا غدا يرتع ويلعب وإنا له لحافظون